السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ میں محمد امین تے تساں یوٹیوب چینل ݙیکھدو امین بلوچ ٹی وی تے اڄ دا ولاگ میں توں سٹارٹ۔ امید کریناں تہاکوں ویڈیو پسند آمسے۔ جے پسند آوے تاں تساں میرے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اچھا دوستو، ݙیکھ گھنو تے ساݙے چھترے ہن جیڑھے تے گاہ شاہ کھاندے پن۔ تے تہاکوں اڄ موسم ݙکھیندوں، اڄ ݙو ترے ݙینہاں بعد جیڑھا ساݙے علاقے اچ دھپ نکتے تے لوک ودن ݙیکھو تے گاہ شاہ کپیندے ودن۔ اے اڄ دھپ دے وچ اے انجوائے کریندے ودن میرے بھرا چھوٹا شکیل، الطاف تے ممتاز۔ تے اے انجوائے کریندے ودن۔ اے ساݙے علاقے دا جیڑھا ماشاءاللہ اڄ ماحول ہے۔ تے بدل شدل اڄ ݙیکھ سڳدو گھٹ شٹ ہن۔ تے اڄ توں ݙو ترے ݙیہاڑے، ہک ݙیہاڑے بارش ہی تھئے تے موسم مطلب ہوں کنے بعد جیڑھا تے ولا جیڑھا کل پرسوں دھپ ہی کینا نکتے، اڄ شکر ہے مالک دا دھپ نکل آئے۔ تے میں آکھیا کیوں نہ تہاکوں اپݨا علاقے دا اساں ماحول ݙکھا ݙیووں۔ پرلے پاسے او رایا ہے جیڑھا پیلا پیلا نظر آندے۔ تے ہوں کنے بعد اے برسین تے گندم، کݨک، گندم۔ امید کریندا دوستو تہاکوں ویڈیو پسند آمسے، جے پسند آوے تاں تساں میرے چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ تے ہݨ اتھاں کریندوں ویڈیو دا اینڈ، ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔